مزو اچي ويو سوٽ قسم سان ته اڄ تنهنجون گهر جون مڇيون گوشت چانهيون پي ڪري نه ڀاڄائي جي هٿن ۾ نه وڏي شيري آ سوٽ. آئي يائون سي ادا. ڇا ٿيو؟ هن شيريء تي مون کي ياد آيو هن موئي جي تڪڙ جي ڪري مان جيئن واش روم مان نڪتس نه. السلام عليڪم. وعليڪم السلام. سوٽ ڇا حال آ خوش خير مزي ۾. خير سوٽ خير. اڙي منهنجا ڏيڏرڙا سوٽ ڊان. ڊان سائين آيو. هلو هلو هلو. ها سوٽ. اچي پئي هتان. هلو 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 هلو. مان چيو پئي ته ڊون کي چيم اچو سوٽ ماريو گهر واٽ تي آ هلون ٿا ڏاڍا خدمت جا ڀلا آهن اسان کي جڏهن به ويندو آهيان ڏاڍي سٺي خدمت ڪندا آهن. نه نه ڀلو ڪيو ڀلو ڪيو ويو ويو ويو. ويندا ويندا وي وي ڊون وي وي ڊون وي. رن او رن هي ڪاڏي وئي نڀاڳي وري. ڪاڏي مائٽن ۾ وئي آهي ڀاڄائي سوٽ. اڙي هتي ئي آ يار رن اڙي ڪاڏي وئي آ چنڊري هيڏي به ناهي. هي نڀاڳي وئي ڪاڏي وري جڏهن مهمان اچن ٿا تلهه ڪاڏي گم ٿي ٿي وڃي. رن! سوٽ! سوٽ! ڪاڏي ويندي آ ته ٻڌائي ڪونه ويندي آ يا توکي؟ نه نه اتي ئي آ سوٽ اتي ئي آ گهر ۾. ايڏي آزادي به منهنجي خيال ۾ رنن لاء صحيح ناهي هان. اڙي سوٽ نه ويندي آ گهر وئي. اڪيلو تنهنجو گهر آ گهر ۾ اڪيلي رهي پئي آ هاڻي تون ڪيڏانهن ڪم سان وڃي پويان آهي پنهنجي مرضي سان تون به ته گهر ئي هئين انڌو آهين يا ڪاڏي وئي؟ هتي ئي هئي يار سوٽ. سوٽ خبر اٿئي شهر جون مايون ائين اٿئي سمجهي ها شهر جون مايون ائين نه. ائين ڪيئن معنيٰ؟ معنيٰ ائين بس ٻڌائيندي به نه بس ائين لڪتي هلي ويندي. ها. ائين ڳالهائبو آ ائين ڳالهائبو آ ڪنهن نياڻين جي باري ۾ ائين ڳالهائبو آ. سوٽ غلطي ٿي. هن؟ ڀاڄائي. نه. رن. او ڀاڄائي. سوٽ آواز ڪٿان پيو اچي؟ واش روم ۾ آ سوٽ واش روم ۾. آواز ڪٿان پيو اچي سوٽ؟ هيڏي واش روم ۾ آ مان سمجهان ٿو سوٽ. اچان ڏسان ڏسان. اڙي ڇا ٿي ڪرين اورن؟ او واش روم ۾ آ مئا اچان ٿي گهائين پوي هنگان پئي. نڪر جلدي مر مهمان آيا آهن ڪو ماني ٻاني ڏين ڪو چانهه ڪو ڪجهه ٺاهي ڏين سوٽ وارا آيا آهن گهر. اچان ٿي اچان ٿي. ها جلدي نڪري اچ جلدي ڪر. نڀاڳي رن بڻا. هل ڪجهه ٺاهي ڏي گهر. ڇا ٺاهي ڏئين ڌوڙ پوئي. مٿي ۾ سر وجهي ڇڏيو اٿئي. هي سوٽ وارا آهن هٿ ڏين سوٽ وارن کي. ڀاڄائي خوش؟ ادا خوش آهيو؟ آئي ادا ڊون خوش آهين؟ طبيعت صحيح آ؟ ڪاٿي آهين اسان رڙيون ڪري ڪري اسان ادا هتي ئي هس واش روم ڏي وئي هس. سوٽ کي چريو ڪيو اٿئي. يا وڃ ماني پچائي ڀاڄي ڏين سوٽ وارن کي ۽ چانهه به وي آء پي کير وٺي آيو هومئين نه دودھ پتي چانهه ٺاهي ڏين. ايو سوٽ. ها سوٽ. ويڪس ڪون ڪرائيندو آهين ڇا؟ ويڪس اسان کي خبر ئي ناهي سوٽ ڇا آهي اهو. اهو منهن کي جيڪو سڳو هڻنديون آهن مايون نه ته پوء جيئن منهنجو منهن آهي نه صاف صاف ائين مڇون ڏسي ڄڻ مائي گهٽ مرد گهڻو ٿي لڳي. عقل سک تون ڪم ڪر گهر ۾. مون کان وڏا ته شهپر اٿس پر عقل ڪونه اٿس. لڳي اصل ۾ هن جي ڀيڻ ٿي. اصل ۾ اڄڪلهه فيشن ٿي ويو آهي. مايون تقريبن مردن جو اسٽائل پي ٿيون ڪن مرد وري ماين جا اسٽائل ٿا ڪن. هيڏانهن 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 وار ڏسيس وار ڏسيس اڌو نه ٿي سوٽ. هوڏي وار به ڏسان پئي ٿو پر هيڏي به ڏسان ٿو سڄو منهن صحيح ٻڌايو سوٽ گهڻي دير لڳندي مان هٿ ڌوئي اچان. بس ماني تيار آ کڻي ٿي اچي. هليا هٿ ڌوئي اچون نه. ها ڌوئي اچو اٿو اچو. جلدي ڪر رن جلدي ڪر. مان ٺاهيان ته پئي نه ڪاڪڙو بند ڪر پنهنجو هاڻي روز روز تنهنجا مهمان مان ٺيڪو کنيو ڇا تان. اڙي سئوٽ اچن ٿا قسمت سان تون وري روئي پئي ٿي. سئوٽ ٿا اچن ته بس اصلي ان جي ٻوري اچي هان ٿي پهچائي ڇڏ تون. هر ڪان ذڪر مهمان پنهنجو نصيب کڻي ايندو آ. پنهنجو نصيب گهران ٻرن ئي ٻوري کڻي بيٺو آهي. هلا خراب آ. جلدي ڪر ماني کائون ته نڪرون. هل بس ڇڏي نٿي ڪونه ٿا ڌئون هل. پر سوٽ جي نلڪا به ڪونه ٿو ٺهرائي. ڪولر به ڀڳل ئي آهي. ويو ويو سوٽ ويو. نلڪو ته ٺهراء نه پر نلڪي جا پئسا مان ڏيان. اڙي اهو پاڻي ڇڏي ويندو آ يار نلڪو يار. سوٽ اڃا ماني ڪونه لڳائي اٿئي. ماني بس تيار آ تان سڌو ٿي ويو. ها. تيار آ. رکي نه. بسم الله ڪيان. کائو نه هليا نه ڀاڄائي کائو نه. نه نه تان کائو بس تان کائو. تان کائو يار سوٽ مان فل لڳو پيو آهيان. کائو بسم الله ڪيو. ڀاڄائي پاڻي ڏي. اي ٿانو کڻو ڀاڄائي. ٿانو کڻ ٿانو کڻ. کڻان ٿي کڻان ٿي. ٻيو ڪجهه سوٽ گهرايان؟ آهي. مزو اچي ويو سوٽ قسم سان ته اڄ تنهنجون گهر جون مڇيون گوشت چانهيون پي ڪري نه. باقاعده مالڪي ڪري ٿو سوٽ باقاعده. سوٽ وڏي مهرباني ماشاءالله ڀاڄي جي ڀاڄائي جي هٿن ۾ نه وڏي شيري آ سوٽ. آئي يائون سي ادا. ڇا ٿيو؟ ان شيريء تي مون کي ياد آيو هن موئي جي تڪڙ جي ڪري مان جيئن واش روم مان نڪتس نه هٿ ئي ڪانه ڌوتم ائين ئي توهان کي ٺاهرائي سڀ ڪجهه کارايم. صحيح ٻڌاء پهرين ته ٻڌائين نه مار پوء. آئي مون واپس آيو.